زندگي ۾ ڪڏهن ڪڏهن ناخوشي به ٿيندي آهي. ڪي ٿا کائن ڪڪر ٽي ويلا، ڪن جي ماني رکي به ٿيندي آهي. ڪي ٿا جيئن هن جڳ ۾ سوين سال، ڪن جي ڇٺي ڪين ٿيندي آهي. عيد تي اڄ منهنجي لاء عيد کان مٿان عيد آ. عيد تي يار شاد عيد، عيد تي يار شاد يار عيد، عيد جي به عيد ٿيندي آ. اڄ منهنجي لاء عيد کان مٿان عيد آ. مان هي پنهنجي ڪتاب مان ئي جيڪو آهي 112 صفحي تي پنهنجو ئي جيڪو آهي هي غزل پڙهي ۽ پنهنجي جاء وٺندس. سپنو ئي زندگي بس خواب آهي، مثل حياتي ڄڻ حباب آهي. ڪڏهن ٿو درشن ڪرائي، ڪڏهن ٿو تاڪيون ڏي، ڇا اسان لاء اهو ئي جواب آهي؟ ڀلا ڪو ته هوندو هن هيڏي ساري شهر ۾. اسان جو سڄڻ تين ڏانهن خطاب آهي. اسان خمارن ۾ آهيون، اسان کي نه ڇيڙيو، اسان کي تنهنجي نيڻن جو پيتل شراب آهي. منهن ڦيريون ته منافق چئجو، منهن ڦيريون ته منافق چئجو، ڪيئن ڪبو اهڙو ڪم جو اوهان جو منهن محراب آهي. احمد رضا اها اک جيڪا ڌري ٿو، احمد رضا اها اک جيڪا ڌري ٿو، جڏي ڏي ڀلا تنهن سان ڪهڙو حساب آهي. لک مهرباني، لک شڪريه. محشر فضولي زندگي ضايع اصولي زندگي بهتر. سٺايون ٿيون ملن هر دم سٺن ماڻهن جي صحبت مان. سٺايون ٿيون ملن هر دم سٺن ماڻهن جي صحبت مان. حقيقي زندگي گهارڻ ٿئي پڻ ڄاڻ ٿي ڪاهل. حقيقي زندگي گهارڻ ٿئي پڻ ڄاڻ ٿي ڪاهل. هتي جي ڪا خبر ڪانهي رهائي ڪيستائين ٿو. هتي جي ڪا خبر ڪانهي رهائي ڪيستائين ٿو. اٿي اڪلاء ڪم پنهنجو، چڱي ناهي ڪرڻ ويسر. گهڙي کن کيل هي دنيا، هتي ئي ٺاهبو محشر. نبي آدم کان اڄ تائين هدايت ڀلائيء جي. نبي آدم کان اڄ تائين هدايت آ ڀلائيء جي. جسي ۾ ساهه جيسين دم، قدم ٿيڻو آهي برتر. حڪم محبوب جي هر حڪم تي قائم ٿيڻ جو آ. حڪم محبوب جي هر حڪم تي قائم ٿيڻ جو آ. وڃي احمد رضا جي ڏانهن. ها تنهنجي مرضي آ. هن چيو آ ته پنهنجي فيلر مختيار آهيو، هوڏي وڃي يا هوڏي وڃي تون پاڻ ٺاهيو. وڃي احمد رضا جي ڏانهن، مگر ڪجهه سوچ ڏاهپ ڪر. هي ڏاهپ سياڻپ به اٿو. پوء مولانا رومي چيو ته ڪلهه تائين مان سياڻو هوس، سڄي دنيا کي تبديل ڪرڻ ٿو چاهيان، اڄ مان ڏاهو ٿيو آهيان پاڻ کي. هي سائين جو شعر آهي. مون تو سان پيار ڪرڻ سمجهيو ٿي دردن کان آجائي ڳالهه اهائي پر قسمت ماضي وانگي مون سان ٻيهر راند رچائي ڳالهه اهائي. هت چاليهي جي باهه جيان. پئي ساڙي يار جدائي ڳالهه اها ئي. جعفر شاهه باغ بهار هجي، هيء باطن ظاهر واري ڳالهه اها ئي. خدا جي واسطي دلبر، خدا جي واسطي دلبر، ويجهو ڀلي نه آ، ويجهو ڀلي نه آ، پر ايڏي وٿي نه ڪر خدا جي واسطي دلبر. گهرجي ضرور گهرجي تنهنجي صنم عنايت پرواهه ناهي لوڪ جي پرواهه ناهي لوڪ جي اها ڇا ڪندي ڪر ڪر خدا جي واسطي دلبر. تنهنجي نگاهه مون کي ٻوٽيان سڄڻ سامهون کوليان تان نه لهان سوا سهڻي يار جي اڪيلو نه ٺهان جعفر شاهه ارادو صفا سخت ڪيان اهڙيون بند ڪيان جو واپس وڃي ٿي نه ڪي. تنهنجي نگاهه مون کي زنده رکيو اچي ٿي توکان سوا پرين آ توکان سوا پرين آ منهنجو ڏکيو گذر خدا جي واسطي دلبر شل تنهنجو نينهن لڳي ڪنهن سان منهنجي تڙپڻ جي خبر پوئي بيچين رهين پيارا هر دم ته آه اڻ تڻ جي خبر پوئي محبوب جي خود غرضي ڏسندي وري منٿ ڪرڻ جي خبر پوئي جعفر شاهه باهه هجر ۾ جلندي جيئڻ مرڻ جي خبر پوئي مون جيترو اگر جي مجبور تون هجين ها، پوء منهنجي آنڌ مانڌ جو، پوء منهنجي آنڌ مانڌ جو توکي پوي قدر، خدا جي واسطي دلبر. اڄ ڪا سخا ڪري تون سامهون ته ويهه سهڻا. چارئي چهٽيون پاڻ ۾ مون کي ڪهڻ ڪاڻ، اچانڪ اٽڪڻ جو ڏنئون نه اهڃاڻ. هڻي جعفر شاهه کي فراقن جا ٻاڻ، ٿيون هڪ هڪاڻ پرچي پنهنجون پاڻ ۾. اڄ اچي ويو اوچتو. دوبدو دلدار، اکين وارا اولڙا، ڪن ور ور ڏيو وار. جعفر شاهه ارشاد ٿيو، اونهو هي اسرار. درد ڏنا ڌوپار، اهڙي آر عجيب جي. اڄ ڪا صفا ڪري تون، سامهون ته ويهه سهڻا، مرڪي اکيون ملائي. مرڪي اکيون ملائي لب چور ٻئي احمر خدا جي هر وقت ڏسان سهڻو سائين ۽ دور اکين کان غير هجن ٻئي طرف نه تاڻن هي اکڙيون هڪ جاء سدائين غير هجن محبوب لتاڙي بسم الله، شل اهڙا ڀاڳ ڀلير هجن. جعفر شاهه منهنجو منهن هوندو ۽ پاڪ پرينء جا پير هجن. منهنجي آمنت آزي. مختار تون مرضيء جو، حجت نه دوستيء جي، حجت نه دوستيء جي، پينارو هان تو در خدا جي واسطي. سائين غور طلب شعر. هڪ سنگتيء مون کي هيئن چيو. ٿو يار وڻي تو وارو. مون مرڪي هي جواب ڏنو آ خيال سٺو تو وارو. تون هڪ ناهين محبوب مٿي جڳ عاشق آهي سارو. سرڪار حسن بلڪل لڳندو جنو بشر کي پيارو. هر جاء جلوو جان بجو ڪٿ ڀورو آ ڪٿ ڪارو. جعفر شاهه. عجيب هڪ ئي آهي ڇا تو وارو مون وارو. تنهنجو ته مک مقدس ڪعبو قرآن سمجهي جعفر شاهه ٿي ويو آ جعفر شاهه ٿي ويو آ ارشاد سان امر خدا جي واسطي دلبر او ويجهو ڀلي نه آ، ويجهو ڀلي نه آ، پر ايڏي به ٿي نه ڪر خدا جي ڪونهي سنڀارون ڇڏي ڏي، ڏيڻ طعنا مهڻا ميارون ڇڏي ڏي، ڪنهن جو ڪير ڪونهي رڳو بند محبوب جي خيال ۾ ٿي، رڳو بند محبوب جي خيال ۾ ٿي، نڪي خلق جي ڪنهن ترڪ تال ۾ ٿي. گهمڻ ويڙهي ماڻهو، گهمڻ ويڙهي ماڻهو، قطارون ڇڏي ڏي، ڏيڻ طعنا مهڻا، ميارون ڇڏي ڏي، ڪنهن جو ڪير ڪونهي. وفا ڪر وفائون گهرڻ ڪار ناهن، وفا ڪر وفائون گهرڻ ڪار ناهن، چڱايون ڪري پو ڳڻڻ ڪار ناهن. اهي اهي هلڪڙايون اڏارون ڇڏي ڏي، ڏيڻ طعنا مهڻا ميارون ڇڏي ڏي. آزاد قرابت نه ڪو ماء جهڙو، ٻيا سڀ مطلبي وٺان نانء ڪهڙو. جڙن ڪي ٽٽن ٿا هزارون ڇڏي ڏي، ڏيڻ طعنا مهڻا ميارون ڇڏي ڏي. زماني جا ماڻهو ڇو ٿو آزمائين، اڃا وقت جعفر شاهه ڇو ٿو وڃائين. صبر ڪر پرايون پچارون ڇڏي ڏي، نيڻ طعنا مهڻا ميارون ڇڏي ڏي. سواء تو ڪونهي ڪوئي جم جم سواء تو ڪونهي تنهنجي رمزن. ڪنهن کي ماء پيء به نه ڪرين پيدا، ڪنهن کي ماء پيء به نه ڪرين پيدا، ڪنهن کي ظاهر هتي ابو ڪونهي، ڪنهن کي ظاهر هتي ابو ڪونهي تنهنجي رمزن. ڪي سميٽي رکن گدامن ۾، ڪي سميٽي رکن گدامن ۾. ڪنهن کي هڪ روٽ جو اٽو ڪونهي، ڪنهن کي هڪ روٽ جو اٽو ڪونهي، تنهنجي رمزن ڪي وطن پوش ريشمي پهريو، ڪي وطن پوش ريشمي پهريو، ڪنهن جي انگ.